السلام علیکم، خوش آمدین د امروز نا ویډیو از ما. عزیزان، امروز گلاب جامن تیار کدنی استم. بایین که ریسیپی شی کد شمو هم شیر کروم. خیلی آسان استه اور به موادای خیلی کم تیار موشه، زیاد مزه‌دار مایه. شمو هم حتما ټرای کنید، شمو هم ضرور خوب شی مایه اور خوش شمو مایه. از تمام اول بری گلاب جامن مو اول شیره شی تیار مونی. بری شیره ما بوره گرفتم یک مگ اور امزو مگ، 1.5 مگ و دیگر ما آو بله ازو انداخت مونم اور تای گیس را داغ کده میلی تا خوب صحیح جوش کنی. اینا را که انداختی، بله ازنا مو دو دندانه لایچی هم انداخت مونی. اینا را انداخته اور زیر گیس را داغ کده میلی تا خوب صحیح جوش بایه. مینگرنید دیگه عزیزان که بوره ازمو هم درو جوش کده ریه، شیره تیار موشه دیگه. شیره گلاب جامن ازمو زیاد تیره نباید باشه، امیته برابر اوگی والا باید باشه. خوب، شیره ازمو هم تیار شد دیگه. بایین که طرفی گلاب جامن تیار کدو. بری ازی مو بریډ گرفته. شمو هم امیته مقدار ضرورت که هر چقدر تیار کدنی استید، بریډ بیگرین اور سایډای بریډ را پوره شی مو کټ مونی. بس سایډای ازی ره هم پرتو نکید، اضافی نموشه دیگه. اینا را مو یک طرف میلی اور بریډ کرمز تیار مونی. خوب، اینا را مو اینیته سلایس سلایس بریډ را کټ مونی اور د بله ازی بریډ مو شیر انداخت مونی. بس د اینی رنگا ډو جور شونه دیگه. بس د امی رنگا که مواد از مو جور شد، تیار استه. شیر شی زیاد نکنید. بس دستای خو را روغن زده اینا را گول گول شیپ میدی دیگه. هر کس د اندازه خو کنه که ریزه یا کلان. بس د امی سایز بلده از مو صحیح استه. خوب، تا اینا جور موشه دیگه عزیزان، شمو هم چینل را حتما سبسکرایب کید، لایک، شیر، کامنت از یاد شمو نره، حتما کد فیملی اند فرندز خو شیر کنید. عزیزان، دیگه مینگرنید که گلاب جامن درو تیار موشه دیگه، این شدک دیگه. بس مو مابین یک دنه فرای پین روغن میگری دیگه، روغن د مطابق امزو گلاب جامن انداخت کنین. بس روغن که هلکه که گرم آمدک، مو گلاب جامن را منی شی انداخت مونی. روغن زیاد تیز گرم نباید باشه، امیته برابر باشه. بس بله ازو انداخته اینا را خوب صحیح میلی سرخ شونه. ای ټایم شی دیگه زیاد شور ندین کد قاشق دیگه، فول د آیسته آیسته اینا شور بدین تا که میده نشنه. شمو هم حتما ټرای کنید، زیاد خوب شی مایه اور مزه‌دار مایه. حتما ټرای کنید دیگه، خوش شمو مایه. قسمی که مینگرنید دیگه گلاب جامن از مو درو تیار شده رهی استه. کلر شی د حساب از خودون خو سرخ کنید که زیاد ډارک اگر میخواین خو تیز زرد کین، اگر هلکه میخواین خو هلکه سرخ کین. بس مو کم تیز زرد مونی دیگه. خوب دیگه عزیزان، گلاب جامن از مو تیار شده. قسمی که مینگرنید چقدر خوب شی خوشنما کلر گرفته. د اینی طریق که سرخ شدک دیگه، مو اینا را بدر مونی اور امو شیره را که تیار کده بودی، مو ای گلاب جامن را بله شیره انداخت مونی. عزیزان، هوش شمو باشه دیگه که شیره زیاد سرخ نباشه که گلاب جامنا میده موشنه. بس شیره اینته یخ شونه، ازو بعد گلاب جامنا را میندازی اور برای 15 تا 20 منٹ را مو مابین شیره میلی تا اینا خوب صحیح شیره مابین خو جذب کنه. بعد ازو مو سرو مونی. بس می‌تنید که انجوای کنید کد فیملی اند فرندز خو دیگه. عزیزان، حتما د کامنت سکشن رای خو را بگین که گلاب جامن از مو چطور تیار شده. شمو هم حتما ټرای کنید. تا دیگه ویډیو را دیداری بخیر، خدا حافظ.